Bonjour à tous, bienvenue sur ma chaîne, j'espère que vous allez bien. Aujourd'hui, je vais partager avec vous 3 recettes des biscuits super faciles et très délicieuses. Biscuits spirale amande cannelle, biscuits au café et biscuits italiens, les croissants aux amandes. Vous allez trouver les ingrédients dans la barre d'infos. السلام عليكم، مرحبا بكم في قناه اش ام ديليس. نتمنى تكونوا على خير. اليوم ان شاء الله غادي نحضر 3 الانواع ديال الحلويات ساهلين ولذاذ بزاف. بسكوي حلزوني باللوز والقرفه، بسكوي مذاق القهوه، وبسكوي ايطالي هلاليات باللوز. نتمنى يعجبكم. واول واحد غادي نبدا به هو بسكوي اللوز والقرفه. جو كومونس بار لي بسكوي سبيرال. بالنسبه للمكونات غادي نحتاج سكر كلاصي، لو سكر غلاس، farine, la farine, الزبدة بحرارة المطبخ، le beurre à température ambiante، الحليب، le lait، واحد البيضة، un œuf، نص معلقة القرفة ورشة الملح، une demi-cuillère de cannelle، une pincée de sel. وبالنسبة للحشوة غادي نحتاج بودرة اللوز، la poudre d'amande pour la garniture، الزبدة، le beurre، السكر والقرفة، le sucre et la cannelle. في واحد الاناء غادي نغربل الفارينه مع القرفه والملح. Dans un bol, je vais mélanger la farine, la cannelle et le sel. Je vais les passer dans un tamis. نخلط هاد المكونات. Je mélange les 3 ingrédients. Dans un autre bol, je mélange le beurre et le sucre glace. وفي واحد الاناء اخر غادي نخلط الزبده مع السكر كلاصي حتى نحصل على واحد الكريمه. Je mélange les 2 ingrédients jusqu'à obtenir une crème. نفصل الصفار على البياض ديال البيضه اللي عندي. Je sépare le blanc du jaune. نضيف الصفار للخليط ديال الزبده والسكر. Je rajoute le jaune à mon mélange de beurre. منين نسجموا ليا المكونات مزيان نضيف الزبده للخليط الاول ديال الفرينه. Je mets le mélange du beurre sur le mélange de la farine. Je travaille bien tous les ingrédients jusqu'à obtenir un mélange sablé. نخلط المكونات مزيان حتى نحصل على واحد الخليط مرمل. ومن بعد نجمع العجينه ديالي بالحليب. الحليب غادي نضيفو شويه بشويه. نجمعو العجينه حتى نحصلوا على واحد العجين متماسك. Je travaille la pâte, je forme une boule. نوضعها في واحد البلاستيك غذائي ونوضعها في الثلاجه تقريبا 45 دقيقه حتى ساعه. Je mets ma pâte dans un sac de congélation ou un film alimentaire et je la laisse au frais 45 minutes à 1 heure. Pendant ce temps, je vais préparer ma garniture. في هذا الوقت غادي نخلط الحشوه ديالي، بودره اللوز مع الزبده، السكر والقرفه. Je mélange les ingrédients de la garniture, la poudre d'amande, le sucre, la cannelle et le beurre. Je mélange bien, je laisse de côté. بعد ما دازت المده غادي ناخذ العجين ديالي، نرش سطح العمل بشويه ديال الفرينه
ونسرح العجينة في المدلك. Après les 45 minutes, sur un plan de travail fariné, j'étale ma pâte. نسرحها مزيان، حيدت هذوك الجوانب اللي ما كيكونوش مقادين. j'enlève les côtés. نقطع العجينه ديالي على جوج ديال الشرائح تكون عريضه شويه. je coupe ma pâte en deux bandes. j'étale ma garniture. غادي نوضع الحشوه ديالي فوق هاد الشرائح، نحاول نقادهم مزيان. العجينه اللي بقات ليا غادي نعاود ندير بها نفس العمليه، نضغط على الحشوه ديال اللوز باش تشد ليا في العجينه. j'appuie sur ma garniture pour qu'il tienne bien sur ma pâte. ومن بعد غادي نلوي العجينه ديالي، نحاول نزير واحد شويه. je vais enrouler ma pâte. j'essaie de bien serrer. ملي ساليت العجينه اللي عندي غادي نوضعها في واحد البلاطو وغنحطها في المجمد لمده ربع ساعه. je mets mes rouleaux au congélateur pendant 15 minutes. من بعد ما دازت المده غادي نقطع العجينه ديالي على شكل دوائر كما كتشوفوا معايا. العجينه الا بردت مزيان كتكون شاده في راسها وكتجينا سهله باش نقطعوها. si mes rouleaux sont bien froids, on peut les découper facilement. نوضع البسكويت ديالي في واحد الصينيه عليها ورق الطبخ. je place mes biscuits dans un plateau chemisé de papier sulfurisé. سخنت الفران على 180 درجه وغادي نوضع البسكويت ديالي ما بين 20 حتى 25 دقيقه. j'ai préchauffé le four à 180 degrés et je vais enfourner mes biscuits entre 20 et 25 minutes. وكي كتشوفوا معايا من بعد ما طابو. ودابا غادي نوجد البسكويت الايطالي. on passe au croissant aux amandes. بالنسبه للمكونات عندي الكونفيتور ديال المشماش. pour les ingrédients j'ai la confiture d'abricot, البودره ديال اللوز, la poudre d'amande, السكر, le sucre, جوج ديال البيضات, 2 œufs ومعلقه ديال ما الزهر, une cuillère de fleur d'oranger. وعندي فرينه وشرائح ديال اللوز نستعملهم في الاخير. la farine et les amandes effilées je vais les utiliser à la fin. في واحد الاناء غادي نخلط البودره ديال اللوز مع السكر والكونفيتور. dans un bol je vais mélanger la poudre d'amande, le sucre et la confiture. نضيف ليهم معلقه ديال ما الزهر. je rajoute la fleur d'oranger. نخلط مزيان هاد المكونات. je mélange mes ingrédients. نفصل الصفار على البياض. je sépare le blanc du jaune. نخلط واحد شويه البيض ديال البيض ونضيفو على الخليط ديال اللوز. je rajoute les blancs d'œufs légèrement battus. ونخلط مزيان حتى نحصل على واحد الخليط متجانس. العجينه ديالي كتلصق في اليدين. ma pâte d'amande colle au doigt. خديت الفرينه درتها في واحد الطبسيل واللوز في طبسيل اخر والصفر ديال البيض اللي احتفظنا به غادي نضيف ليه معلقه ديال ما الزهر. j'ai mis la farine dans une assiette, l'amande effilée dans une autre. j'ai mélangé le jaune d'œuf avec un peu de fleur d'oranger. نشكل هلاليه صغار نفندهم فرينه
ومن بعد نوضعهم في الصفر ديال البيض، وعاد نوضع عليهم اللوز شرائح. J'ai formé des petits croissants, je les ai roulés dans la farine et puis je les ai passés dans les jaunes d'œufs, puis dans les amandes effilées, et je les ai déposés sur une plaque de cuisson chemisée de papier sulfurisé. ونوضع الهلاليات ديالي في واحد البلاك ديال الفران عليها ورق ديال الطبخ. سخنت الفران على 180 درجة وغادي نوضعهم ما بين 15 حتى ل 20 دقيقة. J'ai préchauffé le four à 180 degrés et je vais les enfourner entre 15 à 20 minutes. الهلاليات ديالي وجدوا، mes croissants sont prêts. وندوزو البسكويت الثالث، مذاق القهوة، le troisième biscuit au café. غادي نحتاجو فرينة، la farine، الزبدة، le beurre، السكر، le sucre، مايزينا، la maïzena، نص كاس ديال القهوة، le café، والسكر كلاصي اللي غنحتاجو في الأخير، le sucre glace. On va l'utiliser à la fin. في واحد الإناء غادي نوضع الزبدة. Dans un bol j'ai mis le beurre. نضيف ليه السكر. Je rajoute le sucre. نخلط هاد جوج المكونات تنحصل على واحد الكريمة. Je mélange bien les deux ingrédients jusqu'à obtenir une crème. نضيف القهوة. Je rajoute le café ونخلط مزيان. من الأحسن استعملوا طراب الكهربائي. De préférable utiliser le batteur électrique. هنا ضفت فرينة ومايزينا. J'ai rajouté la farine et la maïzena. نخلط مزيان حتى نحصل على واحد العجين متماسك. Je mélange bien jusqu'à obtenir une pâte homogène. الخليط ديالي كيكون رطب بزاف وكيلصق في اليدين. Mon mélange est bien molle et il colle au doigt. نحاولوا نجمعوا العجينه بشويه ديال المايزينا باش نشكلوا واحد الحربول. On va essayer d'utiliser un petit peu de la maïzena. Compacter la pâte, façonner en forme de boudin et envelopper de film alimentaire. نوضعوه في البلاستيك الغذائي. قطعت العجينة على جوج باش نقدر نوضعها في الكونجيلاتور. Je vais placer mes boudins au congélateur pendant 30 minutes. نوضع العجينة ديالي في الكونجيلاتور تقريبا نص ساعة. من بعد ما دازت المدة زودت البلاستيك الغذائي وقطعته دوائر متساوية كما كتشوفوا معايا. J'ai enlevé le film et j'ai coupé en tranches régulières. العجينة ملي كتكون باردة كتجينا ساهلة نقطعوها. وضعت البسكويت ديالي في واحد البلاك عليها ورق مطبخ. J'ai placé mon biscuit sur une plaque chemisée de papier sulfurisé. سخنت الفران على 180 درجة وغادي نوضع البسكويت ديالي ما بين 20 حتى 25 دقيقة. J'ai préchauffé le four à 180 degrés. Je vais enfourner mon biscuit entre 20 et 25 minutes. بعد ما دازت المدة البسكويت ديالي وجد غادي نخليه حتى يبرد مزيان. Je laisse complètement refroidir. ومن بعد غادي نفندو سكر glacé. Après j'ai passé chaque biscuit dans le sucre glace en appuyant bien. هادو هما الحليوات ديالي كيجيو رائعين في المذاق وحتى في المنظر وسهلين في التحضير وبمكونات بسيطة. نتمنى الوصفات ديال اليوم يعجبوكم وتجربوهم، وإلا جربتوهم ما تنساوش تردوا عليا الأخبار. On se donne rendez-vous samedi إن شاء الله pour une nouvelle recette. نتلاقاو إن شاء الله نهار السبت مع وصفة جديدة. دمتم في رعاية الله والسلام عليكم.